pendant la période 3, première séance aujourd'hui, on a parlé du point d'équivalence. On a expliqué c'est quoi le point d'équivalence et on a parlé de certaines caractéristiques du dosage. On a dit c'est unique, spontané, analysé à complète ou quantitative. Au total, c'est une réaction rapide. دايما استاذ entre quel couple redox le dosage aura lieu. دايما مثل اي réaction électrochimique يبان الاكسيدant le plus fort ou le réducteur le plus fort. C'est la réaction redox. De même, on a parlé de cette remarque. On a dit qu'au point d'équivalence, c'est le point final de la réaction. Comment peut-on détecter ça qualitativement? Qualitativement, c'est par l'observation du changement de couleur. Quantitativement, par l'utilisation du volume à l'équivalence et faire le calcul. Donc, on peut détecter le point d'équivalence qualitativement par le changement de couleur, quantitativement par le volume à l'équivalence. On a dit à l'équivalence, les réactifs ont réagi en des proportions stoichiométriques. Quand les proportions stoichiométriques, il y a le nombre de moles de réactifs qui se trouvent dans l'air linéaire sur le coefficient est égal au nombre de moles de la solution ajoutée du burette sur le coefficient. Dans certains cas, on peut utiliser des indicateurs colorés. C'est l'application qu'on va faire. Réaction entre ces deux couples. ما حطيت données هون أخذت بس هود deux couples ومعنا البوتنسيال pour ces deux couples. Un titrage, et c'est sur un titrage. Dosage. Un titrage de la solution diode. شو المقصود بديود؟ I2 Non, c'est I2. بعرف إذا بس قصدي إنه نشتغل. De concentration inconnue C est effectuée et la couleur change lorsque 10,4 millilitres sont ajoutés sur 10 millilitres de solution d'iode. فإذا أستاذ مثل ما تعلمنا دايما لازم نحط données قدامنا. بس سؤال استاذ، هيدا على الكوه ولا نحن بدنا نكتبه؟ نعم. الاكزرسيس موجود على الكوه؟ ما سمعت اليوم يا لؤي حيبعتوا تروازيام بيريود؟ لا. اوكي، قلت اعملوا سكرين شوت للاكزرسيس وبتنسخوه على الفرصه عشان نرجع نكفي حل. اذا مش كاتب الاكزرسيس اتركوا مجال لتنقلوا بعدين. اوكي؟ فاذا نحن استاذ عم نعمل دوزاج. هيدا الدوزاج نحن عم نستعمل I2 de concentration C et volume égal 10 ml. مع الثيوسلفات استاذ هو قال لي Na2 SO3 2 صح؟ SO3 Na2 يعني SO3 يعني هي عبارة، خليني اظبط لكم اياها. يعني هيدا عبارة عن 2Na+ مع S2O3 2 هيدي الايكواسيون دو ديسوسياسيون اللي له كسوليسيون. فإذا عندي S2O3 2 معطينا الكونسنتراسيون c'est 0,1. La concentration dans le S2O3 2 0,1 mol litre moins 1. وعندي le volume à l'équivalence est égal 10,4 millilitres. طيب استاذ كيف عرفت انا الفوليوم à l'équivalence؟ شو قال لي؟
La couleur change lorsque 10,4 millilitres sont ajoutés sur 10 millilitres. Jamais la couleur change. Point d'équivalence. C'est le point d'équivalence. Alors, on détecte le point d'équivalence après l'ajout de 10,4 millilitres de quoi? De thiosulfate. فإذا أستاذ, qui est la solution attitrée? إيود. يود. إذا هيدا attitré. مين السوليسيون titrante? ثيوسلفات الصوديوم. هيدا titrante. Yeah. Écrire l'équation de la réaction de titrage. Pour écrire l'équation de dosage ou de titrage, qu'est-ce qu'on doit faire? Donc, de 1, il faut mettre sur l'axe les deux couples. On a I2, I-, 0,54 عندي I2 و I-, وهون 0,08 يلي هي ال S2O3 2-, وهون عندنا S4O6 أو O8 S4O6 2-. يلا. فإذا أستاذ أكيد نحن بنعرف مين السبستانس qui se trouve dans la solution de dosage بين مين ومين؟ بين ال I2 S2O3 2-. Pour écrire l'équation bilan, il faut faire quoi au début? Écrire demi. Équation d'oxydation. مين بده يعمل oxydation? الريدكتور le plus fort اللي هو S2O3 2-. تعطينا S4O6 2-. عندي بنعمل اكيليبر اول شيء لاي اليمون ما عدا الاو والاش، يعني S2 صارت S4 بنحط لها 2 صارت 2 4 ال 4 اس ب 4 اس و 6 او مع 6 او صارت اكيليبر، بيبقى عندي الاكيليبر دو شارج. هون في عندي 2 مو، هون بلس 2 الكترون. فيكم تعملوا كالكول للاكس تعرفوا ليش 2 الكترون. بالنسبه للاكيليبر انت بتقلنا اوقات اذا كان ميليو بازيك ميليو اسيد هيك بقلب الاكزرسيس. اذا ما قلت لك شيء يعني ميليو اسيد بتشتغلها عادي. اوكي. بيرجع عندي الاي 2 شو بده يعطينا يا استاذ؟ اي موان. نعمل اكيليبر للاي 2 بتصير 2 اي موان بلس 2 الكترون. لنكتب الايكواسيون بيلون بنقول له استاذ دائما دورون une réaction électrochimique, le nombre d'électrons perdus égale nombre d'électrons gagnés. فإذا هون النمبر d'électrons هن ذاتهم استاذ بنعمل الصم 2s2o3 2- plus I2 تعطينا S4O6 2- plus 2I-. استاذ سؤال صغير بس علي صوتك بس. ليش ليش ما كثير ما اشتغلنا فيها بالمره؟ Na c'est un ion spectateur. اوكي ميرسي. N'intervient pas dans la réaction.
حدا عنده سؤال استاذ على الايكواسيون دو دوزاج؟ نعم أستاذ ماشي الحال. أنا خلصت أستاذ. Les autres, ça va? أنا بس يلا. أنا خلصت. Deuxième partie. Montrer que cette réaction est complète. Comment peut-on démontrer que cette réaction est complète? C'est par le calcul de delta E. فإذا delta E égale E للكوبل اللي فيه الأكسيدون le plus fort. يعني الإيدو إيمون صح؟ ناقص البوتنسيال للكوبل اللي عنده الريدكتور le plus fort. égale 0,54 moins 0,08 égale combien? 0,46 فولت. أكبر من قديش؟ أكبر من 0,3. Donc, يعني هيستنى. c'est une réaction biabasistase. Yeah. C'est une réaction complète. L'autre caractéristique, إنه سبونتاني وبيض وهيك سبونتاني هي rapide, unique, توتال spontanée بكفي. ولا بكيف؟ Yeah. لأنه complète وتوتال وكوانتيتاتيف هن ذاتهم. أستاذ نعم. فينا إذا بقي إنه معنا آخر شيء وقت تقلنا العلومات إذا خلصتم يعني. صراحة هلا العلامات ما في يعطون لحدا. داكو. بالأول بفرجوا لنا المنسق وبعدين بفرجيكم اياهم استاذ. Yalla, Esthez, on peut continuer. Dessiner et annoter le chemin de dosage. Yalla, تفضل. بس ارجع شوي لورا بس عشان اعمل سكرين شوت. انقل على مهلك سارة. استاذ كل حدا عندكم
يرسم الشيمات دو دوزاج ويعمل لها انوتاسيون. تفضلوا. هلا نعم. انه المفروض خوا يعني. Oui, c'est partie 3. Faire un schéma annoté de ce dosage. سارة بس تخلص اعطيني خبر. حاضر. خلصت. يلا. ميرسي. انت Bon, صح. plus rien. لا نشتغل استاذ على الشيما de dosage. On a besoin d'un support métallique. On a besoin d'une pince. Maintenant, agitateur. بس ترجعوا على المدرسة بدي أشوف الدفاتر. ان شاء الله مش كل المواد يطلبوا الدفاتر. نعم. شيمي ما في مشكل، بس بالمواد الباقية ما ايه يطلبوا. بالضبط. المهم بالشيمي. منيح الله يطمن. عندكم هنا. مش حدا يرسم لي البيورات بحل تاني. بدي ارسم البيورات فوق الارلماير، انا مش بنزلهم برا. اذا هيدي بيورات غادوية. استاذ انتوا بلغوكم برجعتنا يعني؟ لا بس انا عم بلغكم اوكي. لحتى تنبسطوا شوي. اخ يا ربي اخ. أستاذ بس قالوا لنا في شواء أونلاين. والله هيك ما بعرف. استرجع خلص بنجي بس الثلاثة على المدرسة. برافو عليك. ها. بطل انت بطل. شايف اللي بحبك لانك بتفهم لي راسي. ايه تعا حسنان شيمي حسنان خلاص فيزيك. استاذ. انا التلميذ لا ما حنداوم بس لل 12 المفروض يعني. أنا ما تخاف بشيلوا حصة الجغرافيا بحطوا. يا اسمع. يلا. وبعد في عنا هون نقطة صغيرة حطها بغير لون. هيدي البارو مانيتيك أو بنسميها توربولون. يلا. هيدي schéma annoté du dosage. ما خلصت. ركزوا معي كثير منيح هلا أستاذ بالفتحات. نعم. أستاذ بس في حدا ما بعرف، يمكن في ديك حد وما بعرف، في صوت كتير مزعج. ما بعرف إذا في عندي أنا صوت. في صوت برا مزعجة. إيه ما بقول لا. مش يلا. عندك. مش حدا عندك.
Calculer la concentration de la solution d'iode. C'est-à-dire trouver quoi? La concentration inconnue de I2. ليك انشامت انا ظبطت الدوني قلت انه الاي 2 هي عباره عن سي وفي والاس 2 او 3 دو موا هي كمان concentration مع volume à l'équivalence. طيب alors comment peut-on calculer la concentration? Rapport stoichiométrique. rapport Il stoichiométrique. faut dire à l'équivalence. Pourquoi l'équivalence? Parce que le volume donné de H2O3 de moins, c'est le volume de l'équivalence. À l'équivalence, les réactifs sont en rapport stoichiométrique. أو en proportion stoichiométrique. حيلا بدكم إياه. فإذا بس بدكم تكتبوها يا أستاذ ما تنسوا تطلعوا وين؟ بالكوفيسيون. فإذا عندي ال N لل S2O3 de moins sur 2 هيدي من وين؟ Ajouter. من البوغات بدها تساوي ال N لل E2 بالأرلنماير. Donc, on a la concentration de S2O3 de moins fois V équivalence sur 2 égale C fois V. شو سميتها أنا هون؟ V عادية وهديك V équivalence. خلينا نسميها V sur 1. مين الانكونو يا أستاذ؟ C. C'est donc le C, c'est à trouver. Yeah. Alors, C égale la concentration de S2O3 de moins, c'est 0,1 fois V équivalence 10,4 نحولها للتر fois 10 moins 3 هيدي كلها fois 1 على 2 fois V يعني fois 10 fois 10 moins 3. Réponse. بتطلع 0,052. فإذا شو هيدي أستاذ؟ C'est la concentration de I2 inconnue. Qui n'a pas compris qu'est-ce qu'on a fait? استاذ انت بتعطينا الفي ايكيفالنت انه الفي ايكيفالنس ولا اوقات نحن بنجيبها؟ لا أستاذ هي دونيه. نحن حسب الدونيه de l'exercice هو قايل لك la couleur change lorsque 10,4 millilitres. انت عليك تعرف انه هيدي هي الفوليوم d'équivalence. ليه؟ لانه la couleur change يعني c'est le point d'équivalence, c'est le volume d'équivalence. ماشي يا لؤي؟ ماشي الحال. وعلى l'équivalence, les réactifs sont en proportion stoichiométrique. مع الكونسنتراسيون ومع الفوليوم لل H2O3 de moins ومع الفوليوم لل I2 بيبقى اجيب الكونسنتراسيون.
خلصنا نحن الأستاذ؟ أنا إيه أنا كمان. طيب. Avant l'équivalence, quelle est la couleur de la solution justifiée? En couleur. لا. bleu foncé. ايه عندنا بدي فصل. بس لا ما خلص. مثل الإيدو. بلا ما هي الإيود، مش اليود بلو. بس ما هو مش مع أميضان. صح. ايه ما هيدا. حبيت. بحكي. شو لون الأس 4 وسيستم انا حاطط دراسة انه اليود هو لونه بلو. أزرق قدم؟ ايه انا كمان بحس انه هو الإيود مش لونه روج؟ الإيود تقريبا لونه أستاذ هو جاي على بني عجون أورانجي. يعني كان لونه جون أورانجي. صح، لأنه أستاذ avant l'équivalence مين الرياكتيف اللي اون اكسي؟ اليود. ايوه الديود. صح؟ ايه طيب ليش يا أستاذ هو الديود؟ لأنه avant l'équivalence شو كان في عنا نحن؟ نحن on ajoute de S2O3 de moins. ايه سوليوشن للديود لحاله. والاجو دو اس 2 او 2 موا هيدا الاديسيون اللي له لل اس 2 او 3 2 موا بيعمل رياكسيون مع الاي 2. هلا الاي 2 لونها غامق، يعني بدكم هي قريبه على الجري فونسي، بدكم هي بني، شو بدكم جون اورانجي، يعني جاي هيدا اللون يلي هو شوي غامق. مش احنا الإيدو لازم نكون حافظين اللون لإله؟ لا. أنا ما بتذكره. لا لحظه شوي، انا ما بتكونوا حافظينها. اوكي تمام. يلا طيب خلينا نعمل اخر سؤال كمان اورال ونرجع بنكتبهم يا استاذ. Indiquer comment la composition finale du système changera lorsque le volume de solution de thiosulfate ajouté sera supérieur au volume d'équivalence. بيصير من لون الثيوسلفات دو ما عم الصوديوم. بيسألك عن الكولور. بصير أونكسي، مش بصير أونكسي. ايه يعني ما عم بقول لكم الاستاذ ركزوا على السؤال. ببطلوا عن رابور la composition بدكم تحكوا عن الكومبوزيشن فينال. النومغ دو مول تبع التيوسولفات بيصير أكبر من النومغ دو مول تبع الإيدو. يا فاذا après l'équivalence يعني احنا زدنا زياده من مين؟ من الاس 2 او 3 دو موا. فاذا شو صار في عندي كومبوزيشن؟ استاذ يعني كومبوزيشن يعني من هن الاسبيس شيميك اللي بيكونوا موجودين بالميليو رياكسيونيل. يا عيني خلينا نروح نكتب اول شيء البارتي 5. يلا avant l'équivalence, le I2, yani la solution de I2 et le réactif en excès. Alors, la couleur de la solution
et jaune pâle. يعني بكون jaune très pâle استاذ هيدا الكولور. بالبارتي 6 après l'équivalence. طيب استاذ بدي اسالكم على l'équivalence. À l'équivalence, qu'est-ce qu'on a dans le milieu réactionnel? عندنا بس البرودوي. Très bien. طب après l'équivalence? عندنا برودوي وعندنا الغير. Ok. والاكسل الرياكتيف. صح. إذن après l'équivalence, composition عندي I-, عندي S4O6 2- يلي هن هود البرودوي et ال S2O3 2- شو هن هون؟ الاكسي. الاكسل. لانه من بعد الايكيفالونس اذا زدنا S2O3 ما حيعملوا رياكسيون يا استاذ مع حدا، فهودي حيبقوا اكسي بقلب السوليسيون. بس شو عندي سؤال. تفضل. من زمان لما كنا نحكي ستوكيومتريك ونو ستوكيومتريك لما يكون في اون اكسي يعني هيدا اللي نحن كنا نعنيه انه مثلا في شيء زياده انه بعد البوان ديكيفالونس. هلا هونيك استاذ رياكسيون شيميك كرياكسيون شيميك ما في هلا اسمي ايكيفالونس مثلا. هونيك كرياكسيون شيميك انا جبت كميه من A مع كميه من B حطيتهم وعملوا رياكسيون. ممكن هيدي الكميه اللي انا جبتها اثنيناتهم يخلصوا بنفس الوقت يعني ستوكيومتريك. ممكن الA يخلص الB يبقى منه يعني الB اون اكسي. ممكن الA يبقى والB يخلص يعني الA اكسي والB ليميتون. Mais ici, dans ce cas dosage, أنا عم بزيد étape par étape وصلت على l'équivalence. B عندي I- S4O6 2- على l'équivalence عندي بكونوا les réactifs sont en proportion stoichiométrique. Après l'équivalence, شو يعني؟ يعني on ajoute de S2O3 en plus. لما زدت S2O3 بس هودي اللي زدتهم استاذ، ليش كتبت اكسي؟ شو يعني اكسي؟ يعني هودي المقصود فيهم الاجوتي après l'équivalence لانه اللي زدتهم لحد الايكيفالونس كلهم عملوا رياكسيون راحوا واعطونا بدلهم شو؟ الاي موا والاس 4 او 6 2 Oui, monsieur, merci. De rien. Y a-t-il d'autres questions? Non, monsieur. يلا خلصوا كتابي. بعد في حدا عم بيكتب استاذ؟ نو استاذ انا عملت سكرين شوت. اوكي. طيب شباب صبايا بقول لكم ينعاد عليكم وكل عام وانتم بخير بمناسبة عيد الفطر وان شاء الله نحن بنكفي شغلنا بعد العطلة. Merci pour votre attention et vous pouvez sortir. Merci monsieur. Bye. Bye bye. Ouais.